ڀٽشاهه مان خبر ڏيندا هلو ته ڀٽشاهه ۾ سيد شهداء ڪربلا امام بارگاهه شبيهه روضه ضريح پاڪ شهيد ڪربلا حضرت امام حسين عليه السلام جن جو سنگ بنياد ڇنڇر جي ڏينهن 12 اپريل خاڪ باء در بتول بدست شهزاده سيد علي بخش شاهه ناز لطيفي عرف علڻ سائين پنهنجن هٿن سان رکڻ فرمايو جڏهن ته سيد گدا لطيفي سيد جراڙ شاهه، سيد جمال شاهه، ڪامران پنور، عمران هوت، اياز ڏيرو، اظهر مظهر لاکو سميت ٻيا موجود هئا. نوڪر دري پنجتن، سيد گدا حسين شاهه لطيفي، سيد فدا حسين شاهه لطيفي، سيد نادي علي ڪربلائي، سيد جراڙ لطيفي، سيد جمال شاهه لطيفي جن جي خدمتون رهيون. ان موقعي تي ننگر نياز جو پڻ بندوبست ڪيو ويو هو. ٿڌي مٺي سبيل جو اهتمام ڪيو ويو. امام بارگاهه سيد شهداء ڪربلا ۾ سيد شهزاده علي بخش شاهه معززين سان ملاقات ڪئي. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.